السلام ورحمة الله وبركاته، مساكم الله بالخير متابعيني. متابعين، هذا كنكر يستعمل 1 جرام powder، طبعا هو 1 جرام على 3 لتر مدة 5 أيام بالشهر. لازم تعطيه متواصل 5 أيام. أول شهر نعطي 5 أيام، ثاني شهر نعطي 3 أيام، ونستمر 3 أيام على طول السنة تستمر فيه. طبعا هذا الكنكر قدامكم وعلمتكم طريقته. في مضاد حيوي وسلمونيا، هذا هندي يا اخوان، هذا ممتاز، انا مستعمله وشي قوي والله. طريقته نفس طريقة الكنكر، بعيد واكرر مرة ثانية: 5 ايام اول مرة، وكل جرام powder، طبعا كل جرام على 3 لتر ماي مدة 5 أيام، بعدين كل شهر 3 أيام بكل شهر، وبإذن الله ومثل ما صار عندي يصير عندك. مع اني انا استعمل اعداد كبيرة، لكن انا اقدر اقول لك راح يصير عندك صفر انفاق، نفوق يصير عندك صفر، وتستمر على الأدوية هذه طول السنة، 3 أيام كل شهر، وأول مرة 5 أيام، وموفقين خير إن شاء الله، ونشوفكم على خير إن شاء الله. يا أخوان، الأدوية هذه مهمة، بدون أدوية الحمام راح يموت. بارك الله فيكم وفي الله.